दत्रोरेलूर मा सरवादों का पर स्कूटर बदरला हर वक्त चकरे दर को हले दे ख्वाशोस पमु पेजनी हले मुख्त रुमिया लुआ चवा तमाताओ गोरा सुमरख कुलेम ना खुज जी न को द नजर करें तो तक तोर शो दबुस क दियो दुदी खत्म हो ची दू खान बाबा दे गोरी तची पबा मंदे वाला लमिता अले पच्छा आसो चे लके पिया सार दिखो यो खुदे जर सांगे त्रो न नखला सिंगु दे सरंडर पालतू टेमी ट्री हेलो सिंगलस अतलस शल बिनजी औदाय देर बस बस दाते शकता मंडीरो वले ए चीवी ज बबल मेला को आ खो पसा सिम को ममिरात शी वे मेला न तकड़े औ दो कदम न शितली द चिमंडी को असा यवा वा, द्री, रसांग खुदे दे पजान खतक बेबी एजान सर मलानत कड़े सके तुर मेलू द बेबी द चरत खता दा त सके दरंजो कानिया अ बेबी मान दे जवाने खापेरे रागले मंडे वखी सबरुका सबरुका रे द चखलाते ते मण द चि दियो कार दे चगु को द सकार अ खान बा बॉर्डर तुरा ते यो कसवाले कड़ी दे अगर उचतुल दी वले सचले कणे ते सके खुरादा पलार दर तक किसकुम तर सोच इंद्राते वेली नहीं नेजम दरसा वले ता ते पतो निष्टा कि खान बा बॉर्डर तू चरत चांची पंची रानीसी अल ते पे खपल उजर के चे मुस्की औ एम डबई औ बिया وی مقابله می تو گټله نس پین دی ور پسې بیل را وستل خو ته دی به خوباسا دا خو زما موتی دی ته موتی موتی ورخیجا د ترورې لور ما سره وادو کا پر سکوټر بدرله هر وخت چکرې درکو هله دی خوښ اوس پمو پیجنې هله مخترو میل واچو اما تا وګوره سمره کولیم دا خو زه دې نه کو د نظر کړیم نو تک تور شو زه بس که دې وو دودی ختمه وچې ځو خان بابا دې غواړي ته ګورې نه چې زه خپلې لیلا سره خبرې کوم زه ستا لیلا نه یم پیشوې تشپانیا زه شا بېګیر بدلوې ګنی ښه بدر لنی په رضا دې کو نه د شپېلې په زور دې بوځم اخواشې کوټه سپو زه چې راوینو توتوریا ګاډي ته خیجه ماته پته ده چې دې کوم خوا ځي دغه دی ورتیز شا وای اله وی وو توریا منډ تو تو ور پریدا سړی تختی خټیک د ټیکتا تو تو روب ز شابا ورشا راوی نی صدقه دے شابا تو تو شابا وای سشو هغه دی تو تو را منډې او ها سړی هو ګم شو تو تو منډ را پیدا ایکا دلتا دی ورے گچے وے گورم اے ہو تو دلتا پٹ شوی سب رکا ورش موتی وی خورا راوی نی سجی پری نہ دی زب سے کدی خواش ما تے پری دا وای وای کنا بی می شاب گا ڈرا والا چرتا تخت سب رکا توریا ز پرمان کس کرنی ما ہر سی خان بابا تم تیار کنے وای دی با ما سرا مقابلہ کے الا ک خیر نہ تمان پینجنی نکن نظر می کم دی سرا تنخ کاری مخ ش شاب ور خیجا توریا گورو با راز موتی دس پی دی اخوا ک توریا دغل تکی نڑے رکڑتے مکا وا شاب توریا الک شپگم گیر کیوں لا الک نہ سڑے خود سمرا خے جوڑے دے کنا کار خود پر من کس کر پشان خوبیاں پہ زما شک دے او و بی غم شدا او مغدی گوری نہ لک دبا تنگڑ پشان مخو کے دا صبرو کے چنگڑیانو تاسو پس بز چلا خان را ولم غلی ش خان بابا دی اڑ تو سڑے می در لرو چت کڑی دے اس وی گرو تو خدا ٹھیک درو کے گا ولی سچلو شو اگر رتو کوئی پر من کس کر پخپل راغی مقابلے لا او مقابلے مو گٹلا خان بابا وئی د بوس خیرہ نہ جوڑ کو لغن من داڑو دا بیا سوک نی چنگاڑی تم راخے جونی دی ما تو سپتا دا خدا مخو کی د پر من کس کر پشان وا ما ویرا ش خان بابا با پی دوک کو وئی خدا دی بی خو با سا لغن من داڑو غلط سڑے درانی ولی دی را کدی خدا موبائل خدا دی بی خو با سا لارم درنا زما پیسہ بجلات خان لی ونی کی گورو با بس دلتا می کس کا دلتا می دا ترور کور دے تور میلو دا ما دا موبایل دے سلم آتو اگه که دا علی شا دا مور نمبرو دا گولو من دانو چ پاو چا درال جلات خان نیوانی سر دشمنیو کتا نا دا موتی چیزو کورتا موبایلم سر خوالو او دا علی شا دا مور نمبرم پکی دارو میلو دا گو تاوی نخوا بزانیو من دا او دا دی بی خوباسا